خدا دی قسم اگر مہر دینا نبی بن کے آنا آندا حضرت پیارے ابو بکر صدیق نو میرا نبی مہر لا کے نبی بنا دا اگر مہر دینا نبی بننا آندا میرے پیارے آقا پیارے فاروق اعظم تے مہر لگا کے نبی بنا دے اگر مہر دینا نبی بننا آندا میرے پیارے کریم آقا حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ آپ تے مہر لگا کے نبی بنا دے اگر مہر لا کے نبی بنانا ہوندا اگر مہر دینا نبی بننا آندا اج مولا علی شیر خدا تاجدار حلاتا میرے نبی دا ویر علی سنیاں دا پیر علی میرے نبی دے صحابہ دا مشیر علی میں کہنا اگر مہر لگا کے نبی بننا آندا میرے کریم آقا اسلام مولا علی شیر خدا تے مہر لگا کے نبی بنا دیں دے اگر مہر لا کے نبی بن گیا آندا اگر مہر دینا نبی بنانا آندا میرے پیارے کریم آقا حضرت طلحہ تے زبیر تے مہر لگا کے نبی بنا لے میرے پیارے کریم آقا عبد الرحمن بن عوف تے مہر لگا کے نبی بنا لے میرے کریم آقا سلمان فارسی تے مہر لگا کے نبی بنا دے میرے پیارے کریم آقا صہیب رومی تے مہر لگا کے نبی بنا دے وہ بدبختہ اگر مہر لا کے نبی بنانا ہوندا میرے پیارے کریم آقا بلال حبشی تے مہر لگا کے نبی بنا دیں گے لیکن ثابت ہو گیا نہیں بنایا کملی والے آقا کریم علیہ السلام نے کسی بات سے اعلان نہیں کیتا بلکہ میرے آقا نے اعلان کیتا فرمایا دنیا والیوں اگر میرے بعد کوئی نبی آنا آندا خطاب دا بیٹا عمر بن گیا آندا لیکن سن لو لا نبی آبادی میرے بعد کوئی نبی نہیں ہے میرے کریم آقا علیہ السلام نے فرمایا ان الرسالت والنبوت قد انقطعت فلا رسول بعدی ولا نبی فرمایا لوگوں سن لو میرے تو بعد نبوت بھی ختم ہو گئی ہے میرے تو بعد رسالت بھی ختم ہو گئی ہے لا نبی آبادی میرے تو بعد نبی بھی نہیں ہے تے رسول بھی نہیں ہے میرے کریم آقا علیہ السلام نے کسی صحابی کو نبی نہیں بنایا بلکہ میرے کریم آقا علیہ السلام نے فرمایا انی